اوكي، بسم الله الرحمن الرحيم. We are talking يا شباب about the absorption and stripping. So we start with the absorption and we said that we have 3 degrees of freedom and we put assumptions that the carrier gas is insoluble. Solvent is non-volatile, the system is isothermal and isobaric. So if we set T and B constant, there will be one remaining degree of freedom, which means that we need one more information to be able to solve the problem. Let's talk about the equilibrium data, where I have stopped last time, and we start from there. If we blot, so by blotting, solute composition in vapor versus solute composition in liquid, we will get the following. The question, why we are dealing with the solute composition in vapor and the solute composition in liquid? شباب احنا مو عندنا السوليوت هو اللي جالس ينتقل بسبب السوليبيليتي، فمين اللي راح يكون in equilibrium؟ هو السوليوت in liquid راح يكون in equilibrium، يعني راح ينتقل من الفيبر الى الليكويد. الى متى؟ الى حد ما يوصل equilibrium. So that's why we are dealing with the solute composition. So here نقول or Henry's law. Either we plot the solute composition in vapor versus solute composition in liquid, or we go for Henry's law. هنريز لو إذا تتذكروا يا شباب من 201 إيش يقول لي؟ يقول لي بي بي، what is بي بي؟ what is بي بي يا شباب؟ boiling point. sorry. partial pressure. partial pressure. so partial pressure. so if we are using هنريز لو، نقول ال partial pressure will equal HB times x b. خلنا نتذكرهم اساس لو واحد ناسي نذكره. نقول ال pb هو البارشل بريشر اوف سوليوت اللي احنا سميناها b ان فيبر. هذا ال pb. ال hb ايش هو؟ هنريز كونستنت. هنريز كونستنت. وهنريز كونستنت فانكشن اوف بريشر تمبريتشر اند كومبوزيشن. اكس بي it is the mole fraction of B in liquid. إلا نسها القصص يا شباب يرجع لها في 201 chapter 6. زين، هنريز لو أحد يتذكر valid وين؟ كان عنده limitation هنريز عن راوتس لو. small concentration، مو يسموها small، شو يسموها؟ لو. لو is valid only at low concentration of B.
طيب البارشل بريشر يا شباب شو يساوي؟ ايضا تتذكروا البارشل بريشر شو يساوي كومبيرنج الى التوتال؟ التوتال بريشر تايمز دي واي. اوكي سو يساوي واي بي مضروب في التوتال بريشر. هذا قانون مشهور ما ننساه. طيب اذا شوف نجي من هذا نقول الواي بي شو تساوي؟ تساوي بي بي على بي توتال. اذا لو حطيناها مع الهنريز راح يساوي this h b على p مضروبة في x b وقدرنا نجيب شنو علاقة ما بين ال y b وال x b. شفتوا كيف شباب بكل بساطة؟ زين الآن شو نقول عن هذه؟ هنا في أشياء حلوة نلتفت لها. نقول f h b الآن ال p حقي constant لأن أنا شغال على شنو؟ ممكن عايزه بريك. طيب لو كان ال h b also is constant f h b is constant إيش بتصير المعادلة هذه؟ يا شباب إذا p constant وال h b constant y b equal x b. لا ما قلت لك مو ما قلت لك انا يساوي بعض ما ال h b مو يساوي ال p بس ال h b constant وال p constant معادله خطيه. straight line تصير يا شباب. straight line ال h هنا is independent لو أخذناها independent of pressure يعني خلينا نقول التغير very صغير negligible we have negligible change with pressure. okay الabsorption عدل عندي النوت ثواني. absorption is higher at higher pressure. إذا زاد البرشر الابزوربشن يزيد. طيب إيش علاقة الهنريز بالتمبرتشر؟ كيف يتغير الهنريز بالتمبرتشر؟ نقول the هنريز لو constant depends upon temperature and usually follows an Arrhenius relationship. مرت عليكم كثير Arrhenius. نذكرك فيها H equal H zero exponential minus E over R T. هذه اللي تكون ايش؟ Arrhenius time. اذا في هالحاله
نجي إلى شنو شلون نرسم الأوبريتنج لاين في الأبزوربشن ونشوف شو الفرق ما بين الأبزوربشن ولما كان عندي الديستليشن. So here operating lines for absorption. Operating line for absorption. دكتور. تفضل. الاي هو الاكتيفيشن انرجي. اكتيفيشن انرجي والار از ذا كونستنت والتي اتس ذا تمبريتشر. تمام. اوكي. ناو تتذكر احنا تكلمنا عن مكيب. بس مكيب متى تكون مور يوزفل؟ سو نقول مكيب field diagram is most useful when the operating line is straight. Well, this requires نشرح الكونسيبت بعدين بنحل مثال شباب بنوضح فيه الامور كلها. That the energy balance is automatic. Kelly satisfied and liquid flow rate over vapor flow rate equal constant. تذكروا يا شباب لما كنا نحل في مكيب كنا دائما نقول شنو عندنا؟ كان عندنا we assume ال CMO فمعناته ان الليكويد فلو ريت والفيبر فلو ريت in the column كانوا ايش؟ constant. ليش؟ عشان ال over v يصير constant عشان يصير عندي straight line يكون السلوب ثابت. زين. In order for energy balances to be automatically satisfied we have to assume the following. أول حاجة the heat of absorption is negligible. دائما طالما ان هنا عندي absorption عندنا heat of absorption which is small we will consider it as negligible. وزي ما قلنا الoperation is isothermal and this assumption زي ما نقول in our course they are valid. خل نجي إلى الفلوريت حق الليكويد والـ
gas. Let L over G equal the following. L is moles of non volatile solvent per hour. Well, G is the moles of N soluble carrier gas per hour. Okay, this will give you straight line. Then had all constant. We will see now. This will give a straight operating line. And if شرط ثالث and if solvent is non volatile والشرطين هذول اللي قلنا عنهم من اول يا شباب والكارير gas is in soluble. شو راح يصير عندي؟ L N تساوي L J تساوي L zero تساوي L تساوي constant وال G N plus one equal ال G J equal ال G 1 equal ال G equal constant. لو ما كان يا شباب solvent non-volatile أو كان الكارير غاز insoluble صراح يصير عندي بيصير عندي مشكلة. ليش؟ لأنه وهو يمشي من فوق لين تحت ال ما راح يكون ثابت وال G ما راح يكون ثابت. الآن عندي حاجتين مهمتين لازم انتبه لهم. احنا هنا نقول الان ال L is the mole fraction of non-volatile. الان عندنا سليوت, ها لاحظوا ان عندنا سليوت بينتقل من جهة الى اخرى. فانا هنا عندي حالتين مهمتين جدا. الحالة الاولى اذا كان عندي very dilute solution يقول for very ونشوف الفرق ما بينهم. ركزوا وياي في هذه يا شباب, هنا اذا بيجيب لك تريك. اوكي قلت لكم انا اوضح لكم كل شيء بس ابغاك تنتبه. for very dilute solution, شلون very dilute solution؟ نقول less than 1%. ركز وياي less than 1%. شلون 1%؟ 1% of the solute, يعني solution في شنو سليوت أقل من 1%, أقل من 1%. زين شو اللي راح يصير؟ over all flow rate can be used and mass or mole fraction can be used for operating equations and equilibrium. خلينا نتوقف عندها, ما نبغى نمشي واحنا ما فهمنا يا شباب. الان
ايش نقصد احنا هنا فيري دايلوت سوليوشن؟ افترض ان انت عندك الان غاز A في سوليوت B، وهذا السوليوت less than 1%، جبنا عليه ليكويد من فوق عشان يعمل ابزوربشن الى البي. لاحظ الان ايش اللي بيصير؟ اللي نتكلم عنه فيري دايلوت، يعني افترض ان انت عندك في المئة، اذا نص في المئة يعني هذاك عندك تقريبا 99.5 وهذا عندك نص. الان لو النص هذا كله انتقل الى الليكويد، لاحظ انت الان لنفترض ان هنا مثلا هنا كان عندي 100 منها 99.5 غاز و 0.5 بي، خلينا نسميه بي، وهذا هنا عندي الليكويد اوكي 100%. الان لما جه هنا اخذ عندي النص فصار 100.5. لو اخذت انت الاوفر اول هنا تحت ال اوفر جي تحت، ال اوفر جي تحت كم بتصير شباب؟ ال اوفر جي تحت ها شباب ال اوفر جي كم ال هنا تحت كامله 100 كامله كامله اخذت اياها النص صح ولا لا؟ ايه اذا 100.5 مزبوط. وكم الجي؟ 99.5 99.5 هني لما طلعت كم طلعت الجي؟ 99.5 صح؟ لأن النص راح تحت. الأوفر جي فوق كم؟ مئة على 99.5 مضبوط. 100 على 99.5 هذه لو أخذتها على الجي. طيب تعال هنا الآن لو أخذت التوتال هنا تحت مش 99.5 أخذت التوتال كامل بيصير 100.5 على 100 مضبوط كامل. yes. شباب أتكلم بالفلوريت كامل. فخلينا ناخذ فوق الآن 100 على 99.5 100 تقسيم 99.5 تطلع تقريبا 1.005، و100 ونص تقسيم 100 تطلع 1.005. فالال اوفر جي فوق وتحت ايش فيهم؟ ثابتين صح؟ ال اوفر جي ثابتين. الان باجيك من راحت الكرسر اوكي لنفترض الان ان لا هذا الان هذا لو كنا داليوت واقل من 1%. تفضل يا رواف. والله دكتور ما فهمت اللي قبل شوي. الان هنا عندي انا ايش ابغى؟ انا قاعد اتكلم ال اوفر جي صح ولا لا؟ ناظر فوق هنا انا ابغى ال اوفر جي مزبوط؟ تمام. فانا قاعد اقول ال ايش هي؟ المول اوف نون فوليتايل سولفنت، والجي مول اوف انسيلبل كارير غاز مزبوط؟ تمام تمام. الان اقول لك اذا كان عندي دايليوت سوليوشن زي اللي شرحت انا، دايليوت سوليوشن معناته ان السوليوت اقل من 1%. اوكي لو جيت انا اخذت ال كامله مو اخذتها بس يعني بدون السوليوت، ال كامله كل ال فلوريت ليكويد فلوريت اوفر اول فلوريت وقسمتها على الجي وجيت هنا ال وقسمتها على الجي فوق وتحت، يعني انا ابغى ال اوفر جي ان ذا توب وال اوفر جي ان ذا بوتوم عشان ابغى اشوف ال اوفر جي من فوق الى تحت ثابته ولا لا. زين فالان لنفترض خليني اشرحها لك الان بالكونسنتريتد. لو كان هنا عندي 100 زين وهنا الغاز الغاز كان التوتال 100 الغاز كان في 80 والسليوت 20 يعني عندي 20% سليوت مو نصف المية 20% سليوت، وجينا دخلنا ال ونظفنا الغاز كله من السليوت كم بيطلع ال هنا؟ 120 120 لان هذا مول وهذا مول
وهذا مول. هو أخذ البي كلها. هنا كم بيطلع عندي الغاز؟ 80. طيب تعال الآن إلى L over G in the tub. 100 على 80. وتحت 120 على 100. مظبوط؟ طيب مزبوط. لو جينا إلى 100، 100 تقسيم 80 يطلع 1.25. و 120 على 100 يطلع كم؟ 1.2. هل هذا الآن نفسه؟ يعني لو دي ترسمه ال اوفر جي فوق زي ال اوفر جي تحت، هل هذه معادلة ستريت لاين؟ ال اوفر جي من فوق لين تحت متساوية؟ لا. It is not. فلاحظ شو الفرق الآن؟ إذا كان دايليوت سيستم، إذا أخذت ال باجي لك أنا ليش تحت؟ واحد يقول لي ليش أنت تبغى ال اوفر جي فوق وليش ال اوفر جي تحت؟ باجي لها، بس أنا أبغى الكونسبت الآن. إن ال اوفر جي فوق إذا كان دايليوت سيستم نفسه ال اوفر جي تحت، يعني ثرو ذا كولوم كل ال اوفر جي من فوق لتحت ايش فيها اذا كان دايليوت سيستم؟ ثابته. هذه حاجه خليك اياها الحين، بجي الحين بكتب لك كونسنتريشن. الحين باجي لك الكونسنتريتد سيستم، بس انا ابغاك الكونسبت يا شباب، بليز بليز وقفني. ها مو ضروري ترى امشي اخلص انا الكلاس، لان هذا الكونسبت زي ما قلت لكم، هذه اذا في ترك في الشابتر هذا بيجيب لك سؤال في الامتحان ولا في الكويز هنا، سواء كان دليوت سيستم او كونسنتريتد سيستم، اذا ما عرفت الفرق ما بينهم هنا راح تتورط. خلينا اكتب لك الكونسنتريتد ونشوف نفهم الفرق ولا لا. نقول فور كونسنتريتد ميكستشرز، for concentrated mixtures. Significant amount of solute may be absorbed which would change gas and liquid flow rates and give a curved operating line. طيب نقول because of that we cannot use overall flow rates of gases and liquid. ها شباب وضحت الآن هذه ايش القصة؟ أنا الآن إذا كان L over G أبغاها تكون ثابتة، لو كان عندي diluted system ما عندي مشكلة أخذ الـ overall flow rate. الآن هنا إذا كان concentrated mixture زي ما شرحناها بالأرقام، إذا أخذت الـ over G فوق وأخذت الـ over G تحت بيطلع عندي something not constant. كيف أتصرف وياه؟ كيف أقدر أخلي الـ L over G فوق وتحت constant إذا كان عندي concentrated system؟ فكر لي أي طريقة. أقدر أعدل الفلوريت حق واحد منهم؟
ولا لا؟ لا لا ما ما اعدل، ما اقدر اعدل، اقدر اعدل. انت فكر شلون، ايش اقدر اسوي انا؟ فرق الحرارة يمكن. لا حاجة بسيطة بس يا شباب، فكرة بسيطة جدا، بحيث انه يكون ثابت عندي انا، يكون الامر ثابت عندي. بدل ما اخذ التوتال فلوريت، بدل ما اخذ التوتال فلوريت، اخذ الفلوريت فوق فقط حق البيور كارير غاز، واخذ فوق البيور ليكويد. يعني ايش؟ يعني لنفترض ان هنا ان انا عندي ال L equal 100، وهنا الغاز التوتال، يعني هذا خلينا نقول توتال، خلينا نعدلها، نقول هنا توتال 100، بس لانها بس ليكويد بيور لل كم 100، وهنا التوتال 100، الغاز 80، السليوت 20. الان لما يطلع هنا التوتال، اوكي مثلا 100، طبعا مو لازم 100 بس احنا خلينا نقول 100، الليكويد فيه كم بيكون؟ لا ما بيكون 100 سوري، توتال 120 اذا اخذها كلها، التوتال بيكون 120. ال كم بتكون فيها؟ 100 نفسها 100 100، والبي 20 هنا التوتال كم بيكون؟ 80 80 و الجي 80 الجي كم؟ 80 مظبوط. الان لو جيت الى ال اوفر جي شو تساوي فوق؟ 100 على 80، والال اوفر جي تحت نفس الشيء 100 على 80. فشايفين التريك ايش الفرق شباب؟ اذا كان عندي كونسنتريتد سولوشن ما اقدر اخذ التوتال فلوريت، ولكن ايش اخذ؟ اخذ الفلو ريت حق ايش؟ هذا الترك يا شباب، كارير غاز، اخذ الكارير غاز والليكويد بدون السليوت. بس هنا الان اذا اخذت التوتال اقدر اضرب في المول فراكشن. الان اذا اخذت اللي مش توتال ما اقدر اضرب فيه الفراكشن. ايش نسوي هنا الترك يا شباب؟ نقول هنا فور، ركزوا وياي في الكونسنتريتد يا شباب، فور ال اند جي اي ويل ديفاين وي ويل ديفاين كابيتال واي كابيتال اكس از فولو. شنو الكابيتال واي وشنو الكابيتال اكس؟ الكابيتال واي تساوي مولز اوف بي ان غاز على مولز اوف pure carrier gas. هذه الكابيتال واي شباب، كابيتال واي. كابيتال اكس شو تساوي؟ تساوي مولز اوف بي ان ليكويد على moles of pure solvent. ايش الفرق يا شباب ما بين الكابيتال اكس والكابيتال واي مع السمول اكس والسمول واي؟ السمول واي ايش هي يا شباب؟ سمول واي مول فراكشن، ركز وياي.
السمول واي مول فراكشن، الكابيتال واي يسموها مول ريشيو. مول ريشيو، ايش الفرق ما بينهم يا شباب؟ الفرق ان السمول واي مول اوف بي على ايش؟ على توتال. على التوتال، ركز وياي، على التوتال. بينما الكابيتال مول اوف بي على المول اوف بيور. سو هذول نسميهم مول ريشيو. اوكي، شلون نربط ما بين المول فراكشن والمول ريشيو؟ الكابيتال واي، ارجع وازيد واكرر واقول اذا في ترك في الشابتر فهو هذا، بنشوفه في الامثله. واي على 1 ماينس واي، والكابيتال اكس يساوي سمول اكس على 1 ماينس اكس. زين، اذا هنا نلاحظ في حاجه مهمه. شنو الحاجه المهمه هنا يا شباب؟ ان الكابيتال واي والكابيتال اكس can be greater than one. ما في مشكلة انهم يكونوا greater than one يا شباب، عكس ال fraction. fraction اذا تحط لي اكبر من one انا قصك، هذا ما عندك مشكلة انه هو يكون اكبر من one. الان لو جيت ضربت ال y capital في ال g، نشوف الواي ايش هي يا شباب؟ ايش تعريف الواي؟ مول اوف بي ان جاز على مولز اوف بيور كارير جاز. لو جيت ضربتها في الكارير جاز اللي هي البيور، الجي هي مولز اوف بيور كارير جاز بير اور. اذا يطلع عندي هذا شنو يا شباب؟ يطلع عندي مولز اوف بي ان جاز ستريم جي على اور. لكن لو جيت هنا لاحظ يا شباب، لو جيت استخدمت سمول واي اوكي مع الجي اللي هي مول اوف بيور جاز، او استخدمت الكابيتال واي مع التوتال جي، حل كل غلط. اذا الان اعيد واكرر هنا، ابغاك تنتبه وياي. إذا كان عندي diluted system، إذا كان عندي diluted system، أستخدم small y مع شنو؟ total flow rate. إذا كان عندي concentrated، أستخدم المول ratio مع the flow rate of the pure gas و pure liquid. فهنا الآن لو جينا نفس الشيء إلى الكابيتال XJ مضروبة في ال، وعملنا نفس الكلام، بيطلع عندي شنو؟ مولز اوف بي ان ليكويد ستريم جي بير اور. احد عنده مشكله هنا او استفسار يا شباب؟ اذا الان انا لو جيت عملت ماس بالانس، لو جيت هنا رسمت ال كولوم حقي وعملت ماس بالانس، دخلت هنا ليكويد وطلعته من هنا، ودخلت من هنا غاز وطلعته من هنا، وجيت هنا سميت هذه هنا ال 0 واكس 0 هنا 1 وهنا ان، هنا بيطلع عندي واي 1 مع الجي، وهنا بيطلع عندي L نفسها. اوكي، اذا ما يحتاج هنا احط 0 لانها ثابته، ف
فراح اسميها فقط ال على اساس لما جيت ذاكر تعرف ان ال من فوق لين تحت شنو ثابته، وهنا الاكس ان وهنا واي ان بلس 1 مع الجي، فالجي من تحت الى فوق ثابته ليش؟ لان انا قاعد اخذ نون فوليتايل غاز، والال من فوق الى تحت ثابته ليش؟ لان انا اخذ ان سوليوبل ليكويد، فلو جيت انا عملت هنا ماس بالانس 201 يا شباب 201 ماس بالانس شو بيساوي؟ واي جي بلس 1 مضروبه في الجي بلس X 0 مضروبة في ال L equal X J مضروبة في ال L زائد Y 1 مضروبة في ال G. وشلون احنا نجيب يا شباب operating line؟ ها من يتذكر شلون نجيب operating line؟ solve for Y. إذن y j plus 1 equal l over g مضروبة في x j زائد y 1 minus l over g x 0 okay. وهذا هنا نسميه شنو؟ نقول this is our operating line. أبسألك الآن شنو الفرق يا شباب ما بين distillation والabsorption؟ شنو الفرق يا شباب؟ شباب شنو الفرق؟ المين ديفرنس؟ مين ديفرنس؟ كلمة واحدة. الأوبريتنج لاين. شنو فيه الأوبريتنج لاين؟ السلوب والإنترسبت. إن هنا عندي ون أوبريتنج لاين شباب. هنا عندي ون أوبريتنج لاين. We have one operating line. في الديستيليشن أقل شيء كم؟ ليش؟ شنو السبب؟ لأن عندي فيد. إيش يسوي الفيد؟ السلوب ما ممكن يكون من فوق لين تحت غير. ليش؟ لأن أتليست عند الفيد ستيج يا بدخل ليكويد يا بدخل فيبر يا بدخل ميكستشر، فالسلوب من فوق إلى قبل الفيد ستيج عندي سلوب معين، بعد الفيد ستيج السلوب راح يتغير. إذن at least I have two operating line، بينما هنا من فوق لين تحت السلوب ايش فيه؟ constant. أرجع وأقول الفرق يا شباب، إذا كان عندي concentrated أستخدم هنا Y capital X capital، والL تكون حقة الليكويد بدون السليوت البيور ليكويد، والغاز تكون البيور غاز. لو كان عندي diluted small y which is small fraction، والL is the total flow rate of the liquid with the solute وtotal flow rate of the gas with the solute، والX is the mole fraction in the liquid. واضح يا شباب؟ زين أعطيك البروسيجر في آخر خمس دقائق عشان الحصة القادمة بإذن الله أحل إلك مثال. ولا ننسى يا شباب unfortunately there will be a class on Saturday. اوكي كويس ان عملوه برضو قبل رمضان. We have a class this Saturday يا شباب. اوكي I will solve the example. اوكي شباب زين I will just solve the example. اوكي together we will solve it together. اوكي so procedure. هذا البروسيجر عشان احل ايش يا شباب؟ احل كونسنتريتد سيستم. كونسنتريتد سيستم
واحد بيعطيك الديتا as مول فراكشن، هذا الطبيعي. ايش اول حاجة اعملها طالما اني انا الاوبريتنج لاين راح ارسمه ان مول ريشيو؟ حتى الاكوليبريوم كيرف لازم يكون ان اكوليبريوم ريشيو. فاول حاجة نقول convert the equilibrium data اللي هو بيعطيني اياها as yx to molar ratio. يا شباب ترى ناس اندمروا، اوكي خلينا نحطها اكس واي، ناس اندمروا في الامتحانات بسبب ايش؟ حل المساله كلها، ولكن ايش؟ سمول اكس سمول واي، وهي المفروض تكون كابيتال اكس كابيتال واي. تقول لي طيب المفروض البروسيجر انت مو تعطي على الكونسبت؟ اعطي على الكونسبت، انت هنا قتلت ابو الكونسبت. صحيح البروسيجر كلها نفس الشيء، ولكن ايش؟ الكونسبت راح. سو الان فروم the known value from the known values اللي هم ايش شباب؟ ال known values ال x 0 ال y 1 ال y n plus 1 and ال over g، يعتمد على المعطيات يعني، اوكي plot the operating line. قلت لكم ابسط من الديستليشن شباب، اوكي. The points x0 y1 and 0 y1 minus l over g x0 r on the operating line. وايضا يا شباب النقطه x0 y1 و xn yn plus 1 also on the operating line. فهو يعتمد ايش؟ يعتمد على المعطيات حق السؤال زي ما راح نشوف ان شاء الله في المثال، اوكي. بعدين نقول starting at stage 1 زي ما عملنا في distillation step of stages using the operating line and the equilibrium curve اللي هو شنو؟ كابيتال اكس والكابيتال واي. عندي حاجة جدا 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 مهمة يا شباب راح أبدأ بها الحصة القادمة بإذن الله. إيش هي؟ شلون تجيب مينيموم ال أوفر جي؟ لأن هذه كثير من الأسئلة راح يبنيها إلك على مينيموم ال أوفر جي. إذا كان عندي absorption نقول مينيموم ال أوفر جي، وإذا كان عندي stripping نقول maximum ال أوفر جي. راح أشرح الحصة القادمة وأحل عليها مثال. إذا إن شاء الله يا شباب زي ما قلنا يوم السبت بإذن الله تعالى we will solve the example. يوم الاثنين بإذن الله تعالى بيكون عندي الميجر كويز في إيش؟ في الباكت كولوم. as I said as for now it is 7 o'clock إن شاء الله. تمنياتي لكم بالتوفيق والله يرعاكم.